روٹیاں کھاسی، اتنیاں روٹیاں کھائی کھائی کے تے رجنے ہی نہیں ہے، تے اتوں آٹا وی مکی گیا۔ ہن ہی آسن تے آکھسن، ہاں جی روٹی پکا۔ اے نہیں کل منیے، تے تہاڑا پیو پیسے آنی آن کے دینا، اس ماؤ نا تاں باہر سٹیا سیا۔ کیا ہوئی گیا نے؟ کیا ہوئی گیا نے؟ پیسے کما کما کے میں تھک گیا تے چیزاں باہر سٹنی۔ کتھے باہر سٹیا؟ سائیڈا تے ہی رکھیا سی۔ باہر سٹنی۔ شکر ہے مس ٹانے کول کھسی۔ مکی اے گل دس، کیا پکائی اج؟ کیا پکائی اج؟ تساں دے ابے ہوری کچھ چھوڑسن تے پکاسن نا، روٹیاں او کھائی کھائی کے تھک۔ کیا پکائی ہے؟ پکایا ہے۔ ابے ہوری تساں نے کچھ چھوڑسن تے تاں نا، روٹیاں پکائی پکائی کے میں تھکی گئی ہاں تے آٹا وی مکی گیا تے ہن میں کیا پکایا؟ کچھ وی نہیں پکایا۔ اگوں بکواس کرنی ہے، ہیں؟ تہاڑی اتنی زبان۔ او ماڑے پیو نا ناں ذرا ادب اداب نال کیتا کر، سمجھ آئی ہے نا؟ میں ساری دیہاڑی کم کری کری کے، لوکاں نے چیک کری کری کے نا، ماڑا دماغ اگے پچھے پھرے آ، سمجھ آئی آ؟ ساری زندگی ماڑے پیو مکی محنت کری کے پال پوس کے نا تے ڈاکٹر بنایا، تے تو ماڑے پیو نے بارے چ ایہہ جی گلاں کرنی ہے، تو کی شرم نہیں آنی؟ بس کرو اچھا، تہاڑے ابے ہوریاں دی وجہ تو کنا میں اج اے روٹیاں پکائی پکائی کے میرے تکو ذرا حالت کے وگڑ گئی ہے، اور تساں دے ابے ہوری جیڑھی روٹیاں ہی نہیں مکنیاں۔ تو کی میں اتھے منسٹر بنایا ہے، ہیں؟ تو کی میں اتھے منسٹر بنانے واسطے آندا؟ تو کی میں اتھے ملکہ ہے ترنم نور جان بنا کے تے رکھاں؟ تو کی میں اتھے منسٹر بنا کے رکھاں کہ تو اتھے بہہ، آرام نال بہہ کے تکے تماشا، روٹیاں باہروں اچھن، کم باہروں اچھے، کھانا پینا باہروں اچھے، تے تو اتھے بہہ کے کھاویں؟ تہاڑا کم ہونا انہاں کی پکا کے دینا۔ کتنیاں پکاواں؟ پورا تے آٹا کھائی جانے نا، کچن وچ جا کے اجے وی تکو بیٹھی ہوسن، روٹیاں پہ ٹھوسنی ہوسن۔ کھان دے، کھان دے، اے زیادہ گلاں نہ کریا کر، میں تیری 100 وار آکھیا کہ ماڑا پیو ہے، باہر جلنا تے لوک گلاں کرنے، گھر رسنا تے تہاڑی ٹینشن ختم نہیں ہونی۔ مکی اے گل دس، سارے گھرے نے بھانڈے باہر گند اتنا پیا ہویا، جھاڑو کو چک کرنا پیا سی، اتوں کھس کے آندا، تو اتھے رامی مزے، رامی نال اتھے بیٹھی ہوئی مزے نال، او تو کی کوئی دماغ تیرا تھیا کہ نہیں؟ تو گلاں تو علاوہ تیرا کوئی نہیں، ہر ٹائم تو ماڑے پیو نے بارے گلاں کرنی رہنی ہے۔ گل سنو، بس بہوں ہوئی گیا۔ تساں اپنے ابے کی نا یتیم خانے چھوڑی آؤ۔ مارے بکواس نہ کریں، اپنی زبان کی اتھے ہی روک۔ کیاں روکاں؟ یتیم خانے چھوڑی آ، میں مری گیا ہے؟ میں لولا ہوئی گیا، لنگڑا ہوئی گیا کہ میں اپنے پیو کی اتھے یتیم خانے چھوڑی گیا؟ اچھا، اوئے، کس چیز دی کمی ہے ساڑے گھر؟ ہیں؟ انہاں مکی پالی پوسی کے چنگا جوان ڈاکٹر بنایا، تو مکی آخنی ہے کہ میں انہاں کی یتیم خانے چھوڑیا؟ لوک اگے گلاں کرنے کرنے تھکنے نہیں کہ جڑے نا ہر ٹائم انہاں نے گھر لڑائی رہنی، اتوں تو میں ماڑے کے اے مکی آخنی پئی ہے۔ کیوں نہ رہے لڑائی؟ تساں کی صرف میں یہی نظر پہ آنی ہے بس کہ نا، ہاں جی، گھراں دے کم کری کری کے میں تھکی گئی ہاں، مری گئی ہاں۔ تساں کی روٹیاں بھی پکائی کے دینی ہاں، تساں تے گھٹ کھانے تے ابے ہوری تساں دے تے اتنی چھکی جانے روٹی۔ کم نہ کر، گلاں نہ کر، گلاں نہ کر، بس کرو۔ دماغ خراب ہونی ہے نا، میں کہ میں چلے نا ہور تھرا کر بیٹھا۔ تساں نا دماغ خراب پہ ہونا نا، میں اتھوں چلی گئی نہیں، ٹھیک ہے نا؟ بسم اللہ، بسم اللہ۔ ٹائم نہ لا، ایک سیکنڈ نہ لا، نکل اتھوں۔ سچی گل ہے؟ میں آنا، ایک منٹ لا اتھوں، نکل۔ چلی جاواں؟ جل، جل۔ اتھے دو، اتھے تو تے گھر، اتھے تے تو ماڑے پیو نے متھے لانی ہے۔ بوری ادھی تے تو چھکی جلنی ہے۔ کیا مطلب تساں نا میں اتنی روٹیاں کھانی ہیں، میں کھانی ہیں؟ اے تکے نہ کھا کھا کے کیا بننی پئی ہے؟ تو خدا نا خوف کر۔ تے ماڑے در تک کیا حال بنی گیا؟ کمائی کمائی کے میں تھکی گیا، تو اتھا بلڈوزر جیا کھائی کھائی کے تے ماڑے پیو نے متھے لانا ہے۔ تیرا پیو کھائی گیا، تیرا ماما کھائی گیا۔ بس کرو، بس کرو، ٹھیک ہے، میں اتھے 2 منٹ بھی نہیں کھلونی۔ میں کہنا سیکنڈ نہ لا، نکل۔ شابا، اگلا لا۔ سچی گل ہے؟ ہاں۔ نہ کرو، ان سچی دسو۔ میں ٹھیک پیا آخنا، نکل اتھوں۔ میں تے تساں کی چیک کرنی پئی ساں کہ تساں کتنا ماڑے نال پیار کردے ہو، تے تساں ماڑے نال پیار ہی نہیں کرنے ہو۔ پیار کیا کراں؟ میں تکی 100 وار آکھیا، ماڑے پیو نے بارے چ گلاں نہ کریا کر، ماڑا دماغ پھرنا۔ ایک تے گرائیں آلے لوک جڑے نا بے تکے بیمار ہونے، سمجھ آئی؟ کسی نا پیٹ خراب ہویا، کسی نا کن خراب ہویا، لیکن سمجھ نہیں لگنی کہ میں کراں تے کراں کہ اتھوں گھر اساں تے تہاڑیاں بک بک نہیں بند ہونی۔ تسی تھوڑا جہا تے ماڑے نال پیار نال گل کر گھنو آ۔ تساں ماڑے نال پیار ہی نہیں کرنے ہو۔ اگوں بکواس نہ کر، ماڑا پیو پہ ہسنا، تو کوئی ایہہ جی گل نہ کریا، سمجھ آئی ہے نا؟ السلام علیکم ابا جی، کیا حال ہے؟ کیا حال ہے پتر؟ کیاں لڑنے پے ہو؟ کوئی نہیں ابا جی، ایویں جڑا نا ہر وقت ٹینشن ہی ٹینشن، ہر ویلے ٹینشن ٹینشن۔ بندہ کوئی کم کرو، باہروں اسنا، بندہ کوئی سکون کنا گھر آ گیا، ہر ٹائم لڑائی، ہر ٹائم کدے آٹا مکیا، کدے تہاڑا بھائی کھائی گیا، کدے ابا جی گلاں کرن والیاں کوئی۔ او کوئی نہیں، بچی ہے، سمجھدار ہو جاسی۔ ابا جی کیا سمجھدار ہوسی، میکی تے کوئی سمجھ نہیں لگنی پئی۔ سمجھ لگی آ؟ او لڑائی نہ کیتی کرو گھراں وچ، بے برکتی ہونی ہے لڑائی نال۔ اے سنی کدے؟ سنی کدے؟ سنی کدے؟ جس گھر لڑائیاں ہونیاں نا، اس گھر دا رزق اٹھ جانا ہے۔ اے تک ماڑا پیو تہاڑے بارے کے گلاں کرنا۔ تو اگوں کدے آخنی ہے تہاڑا پیو روٹی کھائی گیا، کدے آخنی کہ اے کری گیا۔ اے گلاں کرن آلیاں؟ اس طرح نی گلاں نہ کریا کر، تو کی میں 100 واری آکھیا۔ او، کوئی نہیں، کوئی گل نہیں۔ ابا جی، بہرحال ماڑی گل بجھو۔ ہاں۔ تساں اے کم چھوڑی دیو۔ اللہ نا واسطہ نے، لوک گلاں کرنے۔ تساں مکی پالی پوسی گیا، چنگی محنت ماڑے پر کیتی، تکو اج میں ڈاکٹر بنی گیا۔ اج میں لوکاں نی خدمت پیا کرنا، بس تساں ہن مکی موقع دیو، میں تساں نی خدمت کرساں۔ او نہیں ماڑا پتر، میں اے کم نہ چھوڑی سکدا، ساڑا خاندانی کم ہے، تے اس واسطے اس کم وچ جو کما کے تو کی ڈاکٹر بنایا میں۔ ابا جی، تے فیر مکی وی اوہی کم لائی سکھائی سٹو ورنہ۔ جے مکی ڈاکٹر بنانا سا نے، تے ہن بس چھوڑی دیو۔ لوک گلاں کرنے، کہنے، "تو ڈاکٹر بنی گیا، ہن اپنے پیو آ کم چھوڑی دے۔" بابا، چنگا نہیں لگنا۔ او لوکاں نا کیا، لوک تے ایویں گلاں کرنے رہنے نو۔ ابا جی، گلاں کرنے نا، بس مہربانی کرو، چھوڑو انہاں کی۔ مکی سمجھ نہیں اچھنی پئی میں کیا کراں۔ او میں دل کرنا اس پانی ڈبی کے مری گچھاں۔ او گھر میں بہہ جلساں تے میں بیمار ہو جلساں۔ تساں رننگ کریا کرو۔ صبح صبح 6 بجے اٹھ کے نسیا کرو، شامی نسیا کرو، دو ٹائم نسو، تساں تکو تساں ایکسرسائز کرسو، ایک تے پیٹ وی تساں اندر آسی، اور تساں بالکل تندرستی تساں لگسی۔ او نہیں ماڑا پتر، مکی اپنا کم کرن دے۔ ابا جی، کدوں تک لوکاں نے بوٹ پالش کرنے رہسو؟ کدوں تک لوکاں نے تساں کرنے رہسو؟ مکی چنگا نہیں لگنا ابا جی، بس مہربانی کرو ابا۔ اوئے محنت ہونی ہے، اپنی محنت وچ مہنا کوئی نہیں ہونا، کسے کول لے کے تے نہ کھانے۔ اوئے، روٹی آن ابے واسطے۔ آٹا ہی مکی گیا تے ہن میں کتھوں آناں روٹی؟ اٹھنی ہے یا میں چھکی تفا ہی کروں؟ نہ کرو لڑائی ماڑا پتر، نہ ٹائم کرو۔ بکواس کرنی جیڑی، آٹا مکی گیا۔ پوری گاں جی کھا گئی تے آخنی آٹا مکی گیا۔ او نہ کریا کر لڑائی ہر وقت۔ ابا جی دماغ خراب ہویا، میکی سمجھ نہیں لگنی میں کیا کراں۔ بیچاری کی ہر ویلے چھڑنا رہنا ہے۔ ابا جی تساں، اے تساں نا بڑا دل آ۔ او تساں نے بارے کیا کیا گلاں کرنی، تساں پتہ ہی کوئی۔ او کوئی نہیں، کرن دے گلاں۔ ہاں، کرن دے گلاں۔ اے تساں ہی سرے پر چاڑھیا اساں۔ او سمجھ جلسی آہستہ آہستہ یارا۔ ہاں، سمجھ جلسی۔ بہرحال ابا جی، میکی نہیں پتہ، کل دکان اپنی جیڑا نا کسی نے ہور نے حوالے کرو، گھر بہو آرام نال آرام کرو، مہربانی کرو بس۔ او ماڑا پتر، اے اساں نا خاندانی کم ہے، تے اساں چھوڑ دیساں، پھر کون کرسی کم؟ بس ٹھیک ہے، میں وی ڈاکٹری والا کم چھوڑنا، کل تو میں وی تساں نال بہہ کے بوٹ ہی پالش کرنا۔ او تو اپنا کم کر ڈاکٹری والا، لوکاں دی خدمت کر۔ دوسری گل ابا جی، ہن کدوں تک اساں اس گھر ہی جاساں؟ ٹھیک ہے نا، بس اتھوں ہن گھر چ خالی کرو۔ اے تکو نا، اساں نا گھر وی ہے ڈبیا پانی وچ، ٹھیک ہے نا، میکی بالکل نہیں پسند۔ میں اتھا گھر تکیا، اتھا رینٹ اپر گھر گھنساں، اتھا رہساں۔ ٹوکسیداں دکان گھدی، ایک دکان ہی بنائی ہوئی ہے، اتھا تساں کی میں دکان تے بٹھاساں، اتھا دکان تے بہو، اپنا اتھا کوئی ہور کم شم کرو، اے کم چھوڑو تے اتھے اساں رہساں۔ رینٹ والے گھر کولوں اے اپنا تھیا نا گھر یارا۔ ابا جی، اے گھر رہیا نا، اتھے کدھرے گرمیاں چ آیا کرساں، ٹھیک ہے نا، بہرحال تساں اتھا رہو بس، مہربانی۔ چلو، باقی جس طرح تو آکھیا اس طرح کری کساں، لیکن کم میں نہ چھوڑی سکنا۔ ابا جی، تساں وی جیڑا نا ماڑا دماغ وی خراب کرنا، کم میں نہ چھوڑی سکنا، تساں میں کم نہ چھوڑی سکنا، پر میکی تساں پٹو پھر۔ او اس طرح نہ کر، میں جلیا، میں دکان کھولنی ہے جل کے، تے تو بہہ پھر گھر۔ پاگل کری چھڈیا نے، کوئی سمجھ نہیں لگنی میں کراں تے کراں کے، میں ڈاکٹر ہاں یا ڈاکٹر ڈنگر ہاں؟ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ چاچا جی، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیر؟ اللہ کا شکر ہے۔ اور سنا، آپ تو ٹھیک ہو؟ جی، شکر اللہ کا، الحمدللہ۔ کتھے سو؟ کل ہی میں ایسے چھٹی پرسوں؟ کل ماڑی طبیعت نہیں سی سیٹ۔ اچھا، اچھا، اپنا چاچا جی خیال ہی رہیا کرو۔ ہاں۔ دیکھو، صحت ہے تے ساری گلاں ہونیاں نے۔ بالکل، یہ تے گل ہے۔ تساں ماشاءاللہ بڑے اچھے کاریگر ہو، بڑا اچھا سوہنا کم کرنے ہو۔ ہاں، یہ تے پھر تک نا۔ والد صاحب نے بھیجیا سی، والد صاحب آنے سی جتیاں کتے کو ماڑیاں پالش کرائی آ۔ اچھا، پالش۔ آنے تے کرائی ہون سی۔ میں کہیا، ابا جی، والد صاحب نے جتیاں پالش کرانا، اس تو بڑی جنت کیڑی ہے؟ بالکل جی، بالکل، یہی گل ہے۔ والد صاحب نے بھیجیا تے یہ جتی والد صاحب نے عیدی پر، تے ماڑے کول کھڑی سی نا۔ تساں کول کھڑی سی؟ ہاں۔ میں سمجھیا تساں تکنے پے کہ عیدی پر مسجد دے دن بندائی نہیں۔ چاچا جی سمجھا کرو۔ وہ مخولیا جائے یار۔ واہ چاچا جی، تساں واہ۔ اور صحت شحت ٹھیک ہے تساں؟ اللہ کا شکر ہے، بالکل۔ اچھا، اچھا۔ کم شم ٹھیک ہے، کاروبار شاہ؟ زبردست۔ تساں نے بچے شچے ہے؟ ہاں، بچے تھے ماڑے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ زندگی دے نا جی۔ ہاں۔ تے رہائش تساں نی کیڑی جگہ تے؟ اے پچھے نال محلے چ۔ اچھا، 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 ٹھیک۔ صحیح ہے۔ اور کیا نویں تازی ہے؟ بس اے محنت کرنے پے ہاں۔ چاچا جی، محنت۔ تساں کی تکی گیا نا۔ تے کئی بندے جڑے نا، او راہ راست پر آ گئے نے۔ بالکل، بالکل۔ ہاں، ہاں۔ انہاں لوگوں کی مطلب ہے نا کہ پچھنا جیڑا ہے نا، محنت اس قسم نی کرنی ہے، اس قسم نی کہ بندہ دنگ رہ جائے۔ بالکل۔ محنت تسی کرنی ہے، لیکن اخلاق تہاڑا بہت اچھا ہے۔ بالکل۔ اخلاق عبادت ہے نا۔ جی، جی، جی۔ کم اپنا بندہ کرنا ہے۔ ہاں جی، ہاں جی، بالکل صحیح گل ہے۔ اچھا اخلاق کر کرسو، کم بھی اچھا ہوسی تے۔ ہاں جی۔ عبادت دی عبادت۔ مال ڈنگر بھی رکھیا نہیں؟ ہاں، ہاں، مال ڈنگر بھی تھیا۔ کے کی رکھیا؟ دو گائیاں، دو بکریاں۔ اچھا جی۔ ہاں، ہاں۔ ویری گڈ، ویری گڈ۔ گزر بسر تو ٹھیک ہونی ہے؟ الحمدللہ۔ چلو، شکر ہے، شکر ہے یار۔ دوئی بھی کرو، نصیب رکھنے دا۔ دوئی ہوئے گی نا۔ ہو گئی تسی؟ اچھا، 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 اچھا۔ او دیو ادھر۔ پتہ ہے، کم تو ماڑا جناب، یہ سپیڈا نال کم کری نے۔ ارے، کیا بات ہے۔ اے جتی نویں ہوئی گئی۔ ابر پتہ کیا ہے؟ ہاں، ہاں۔ نویں آندی ہے۔ ہاں۔ میں کہہ نہیں گیا باجی، جتی پرانی ہے۔ میں دسنا نا، بس۔ فضل کریم صاحب، ہاں، ہاں۔ انہاں کول میں کھڑنا، میں دسنا ہونا جی۔ اساں نا خاندانی کم ہے نا۔ جی، جی۔ او کچھ ہونے نا، میں دو دے لانے نا۔ پیسے۔ پیسے پھر چائی گھنساں، پیسے نی کوئی نہیں خیر۔ چلو ٹھیک ہے، چلو۔ اگلی بار چائی گھنساں۔ چلو، کٹھے ہوسن، پنج چار، پنج چھ۔ ہاں، ہاں۔ چاچا جی، بڑی مہربانی۔ اور کوئی چاہ شاہ پلاواں؟ نہ، خوش رہو، بڑی مہربانی، خوش رہو۔ آخنے تے میں کوئی پانی شانی بھیجاں۔ مہربانی، مہربانی۔ جزاک اللہ، جزاک اللہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ آؤ جی، مٹھو صاحب، اچھو۔ اور سناؤ؟ بس اللہ نا شکر، ملنا تو۔ اج کل کتھے کلینک بنایا نے؟ اے نیلا ساندل سائیڈ دا ہے۔ ڈاکٹر صاحب، ایکسکیوز می، ماڑی جتی تے ڈنگے لوانے نے، میں تے ڈنگے لوائی۔ اوہو، ماڑی گل بجھو نا۔ او اگوں کرائی گھنساں، اتھوں نی سٹے ٹھیک نہیں کرنا۔ او جی، بڑا اچھا کم کردے نے، میں سارے گھر نی جتیاں نے بوٹ پالش کرانا وا۔ مٹھو صاحب، کران دے ڈاکٹر مٹھو صاحب، ماڑی گل بجھو، اگے مریض کی چیک کرنا، اتھوں کرائی گھنساں نا، اے ٹھیک نہیں کرنا۔ اے ٹھیک نہیں کرنا۔ کیا کرنے ہو جی؟ تساں انہاں کی کس طرح جاننے ہو؟ میں جاننا جی، پڑوسی ہے ساڑے اتھے۔ اے تساں نے پڑوسی ہو؟ ہاں، ہاں، ساڑے پڑوسی نے جی، کیا کرنے ہو؟ آؤ جی پھر آؤ۔ اچھو، اچھو ماڑے نال۔ پڑوسی۔ چاچا جی۔ جی پتر جی، کیا حال ہے؟ او جناب، خیر ہے، ٹھیک۔ اللہ نا شکر ہے، ٹھیک ٹھاک۔ تساں ادھر کدھر جی؟ ادھر اے گھر ہے نا ماڑا۔ اے گھر؟ ہاں، ہاں۔ چاچا جی، کیا پے کرنے ہو؟ اے تے ڈاکٹر صاحب نا گھر ہے۔ تے ڈاکٹر ماڑا پتر ہے نا۔ اے ڈاکٹر شہزاد تساں نا پتر ہے؟ ہاں، ہاں، ماڑا پتر ہے۔ نہیں جی۔ ہاں جی۔ اے دسنے ہو کیوں کترانا پیا جی اے؟ اس دھیاڑے میں آکھیا سی میں اتھے جیڑی جتی گنڈائی ہے نا، تے آخنا سی چلو چلو، اے ماڑے پڑوسی ہن۔ اصل وچ ماڑا پتر گل اے نا، او مکی آخنا تو اے کم چھوڑ دے۔ اچھا۔ تے اے کم دی ماڑی بے عزتی ہے، او آخنا میں ڈاکٹر ہاں تے تساں موچیاں والا کم کرنے ہو۔ اچھا۔ میں اس کی آکھیا کہ اے کم کر کے تکی پڑھایا، تکی ڈاکٹر بنایا، کم وچ کیڑی بے عزتی ہے؟ اسے کم میں تکی ڈاکٹر بنایا، ہاں، ہاں۔ اتھوں میں رزق کمایا، تو ڈاکٹر تاں بنے۔ ہاں، ہاں۔ اوہو، اس نے تے بڑی او غلطی پیا کرنا۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ ٹھیک ہے۔ ہائے، یہ سمجھ نہیں لگنی، یہ درد اٹھنا کدھروں آ؟ ہن ڈاکٹر صاحب آ گچھن تے تاں اے گل ہی۔ فون کیتیاں وی گھنٹہ ہوئی گیا، میں انہیں فون کیتا سا، ہالے تک آئے نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور اوئے، شہزاد تو؟ اوئے باسط تو؟ اوئے فیکیا؟ اوئے، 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 میں خواب تے نہیں دیکھنا؟ اے، میں ڈاکٹر بن گئی نا اوئے۔ صحیح گل، تو ڈاکٹر بنی گیا؟ ہاں، ہاں۔ اوئے فیکیا، او میکی اج بڑی خوشی ہوئی اوئے۔ او میرا دوست ڈاکٹر بنی گیا۔ تک پھر ہیں، بچپن نا دن۔ ہائے ہائے۔ اوئے۔ جدوں اساں نکے نکے ہونے سے۔ ہائے۔ اوئے، اے اوہی جگہ، اس جگہ وی اوہی، پانی وی اوہی۔ ہاں۔ سب کچھ اوہی ہے بس۔ یاد ہے، اتھے بکریاں چرانے سے جس لے، ہیں؟ او، یاد ہے جس لے گلی ڈنڈا کھیڈنے سے اساں؟ ہاں۔ اٹی تو اس نے سرا پر ماری تے او سرا پر خون نکلیا سے۔ یاد ہے؟ ہائے، او او یاد ہی کرکٹ میں کھیڈنا تھا، فاسٹ بالنگ۔ ہاں، ایک ایک اوور ترے ترے وکٹاں گھننا سا۔ صحیح گل ہے یار۔ تیرا مکی، صحیح گل ہے، مکی نہیں یقین ہے، تو واقعی ڈاکٹر بنی گیا۔ تک پھر باسی، زندگی موڑ دا کوئی پتہ نہیں۔ صحیح۔ زندگی کیڑے موڑ ہی کن کھڑا ہے۔ یہ گل ہے۔ اساں نکے نکے ہونے سے، اج کتنے وڈے ہو گئے، پتہ ہی نہیں لگا۔ صحیح گل۔ لائف کدھر چلی گئی؟ کدھر چلی گئی؟ میں پڑھ لکھ کے، مکی گھر آلے بھیج چھڈیا لاہور، اتھے پڑھیا، پڑھ کے ڈاکٹری دا کورس کیتا۔ اج الحمدللہ ایک ڈاکٹر بنیا تے اپنے گرائیں آلے نی خدمت پہ کرنا۔ او مکی کیا پتہ سا کہ میں اپنے سنگی نال ملساں۔ یرا، اے خوشی کہ دیکھو، ماڑا دوست، ماڑا یار، ماڑا علاج کرن آیا یرا۔ دیکھ، میں تساں طرح آیا یرا۔ اوئے، ماسی، تو کیاں نہیں پڑھیا یرا؟ یرا، پتہ ہے کیا اصل وچ پڑھنے نا دل بڑا کرنا سا مکی۔ لیکن گھرے نے کوئی مجبوریاں ایسیاں سیاں نے یرا ہائے، ہائے، ہائے۔ کہ بس مکی پڑھائی چھوڑنی پئی یرا۔ بالکل باسی، حالات و واقعات نے مطابق چلنا پینا۔ ہاں۔ ہائے ہائے، کاش تہاڑے ابا زندہ ہونے۔ تے اج صحیح گل ہے۔ توں وی کسے موڑ چ ہونے۔ موڑ چ ہوواں۔ بہرحال، انہاں گلاں کی چھوڑ۔ ہاں۔ اور سنا، گھر سب ٹھیک ہے نا؟ ہاں، بس ٹھیک ہے، کھاسیں کیا، پیسیں؟ نہ، نہ، کچھ نہیں۔ نہیں، دس نا۔ میں کی پہلے دس تو کہ کیا تکلیف کیا ہوئی، کیا؟ مکی نا اتھوں درد نکلنا نا۔ ہاں۔ تے پھر اتھے ایاں نکلنا تے اتھے اچھی تے ختم ہونا، اے عجیب جا درد ہے یار۔ میں ہنے چیک کرنا، میں اپنے بھرا نوں چیک کرنا۔ ہاں۔ ساہ کن وڈے وڈے۔ او نہیں، بس ہلکا جہا ریشہ، ریشہ۔ اچھا۔ سگریٹ شگریٹ پینا ہے نا؟ ہاں یار، بس کیا تسی بس اسی وجہ سے سگریٹ تھوڑا گھٹ کر۔ ہاں۔ ریشہ تے تاڑے دینا میرے کوئی نہیں، اللہ پاک خیر کرے، تو دوائیاں لکھی کے دیساں۔ ہاں۔ دوائیاں کھا تے انشاءاللہ ٹھیک ہوئی جائے۔ اچھا۔ یار، سچی پوچھے نا، تے تو کی دیکھی تے میں ادھا ٹھیک ہوئی گیا یار۔ یار، میکی اتنی خوشی پئی ہونی کہ میں اپنے سنگیاں نے گھر آیا اور اتنے وڈے ہو گئے اور میں اپنے سنگیاں یقین کر۔ تیسرا کرنے نا، آج جلنے تو کی جڑا چنگے جے ہوٹل دا کھانا کھوانا۔ ہاں۔ اچھا، گل سنو، رفیق ٹھیک آ؟ اور رفیق ٹھیک آ یار۔ سنیا پولیس وچ بھرتی ہوئی گیا؟ ہاں نا، ہیں؟ پولیس وچ ہوئی گیا۔ تے بلکہ پھر اس نے وہ حالات نہیں رہی نا۔ کیاں؟ ہن تو لفٹ نہیں کرانا یار۔ اس طرح ہوئی گیا جس طرح اساں جاننا ہی نہیں۔ ہائے، او بچپن تو ہی بڑا مغرور سیا۔ ہاں۔ یقین کرو، تھانے چ اس دن کیس ہے کو۔ ہاں۔ او جڑا شہیدو تے زیدو نہیں؟ ہاں، ہاں۔ او بھیڑے۔ اچھا۔ تو او کوئی تھانے تک گل چلی گئی۔ اچھا۔ اتھا گئی تے میں اس کی دسیا، میں آکھیا، "یار، اے مسئلہ تے کوئی حل کر۔" سیدھے منہ گل نے اس کیتی یار۔ یار، بہرحال، دوستی نال ادا کرا تے چنگی گل آ۔ اے غلط پہ کرنا۔ صحیح گل ہے۔ آ ماڑے نال۔ آ، آ جلنے آں۔ تو چنگے جے ہوٹل ہے، کھانا کھلا، کھاسیں کمی دا۔ جتیاں کدھر گئیاں؟ اصل وچ پانی رڑی گچھنی ہے۔ آ، پئیاں آ جائی کنے آ۔ اچھا۔ وہ کیا دور ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا انجوائمنٹ ہے، کیا بات ہے۔ اچھا، او جڑے بزرگ بیٹھے نے اتھے، او جڑا چپلی نا کاروبار کرنے نے، او تہاڈے پڑوسی ہن؟ ہاں، او جو اتھے بیٹھے تو؟ ہاں، ہاں۔ ہاں، ہاں، او پڑوسی ماڑے۔ او شرم کر، او شرم کر، انسان بن۔ ڈاکٹری ڈگری تو کیتی ہے، تو کی شرم نہیں اچھنی؟ اپنے والد صاحب کی پڑوسی بھی آخنے تو آ۔ او مٹھو، ایکچولی گل اے ہے کہ یارا، میں جتھوں لنگھنا، لوگ مکی ایہی آخنے، "موچیے نا پتر، موچیے نا پتر۔" تے مکی شرم محسوس ہونی سی۔ کیا موچیے نا پتر، موچیے نا، کیا موچیے نا پتر، موچیے نا پتر؟ تے تو انہاں کی دسنا نہیں ہے؟ انہاں نے اتھی محنت کیتی ہے، اتھی پیسہ کمایا نے، اتھی ماڑیاں فیساں دتیاں نے، اتھی مکی ہاسٹل وچ چھڑایا نے، اتھی مکی کھانا بھیجنے سن، اتھی مکی، اے تو دسنے موت پینی ہے؟ موچی، موچی کیا، موچی کیا کم نہیں ہے؟ یارا، آخنا تے تو بالکل ٹھیک ہے، پر ٹھیک ہے۔ اپنی آخرت سوار، اپنی آخرت سوار۔ دنیا تے سواری تہاڈے پیو نے۔ اپنی آخرت تو خود سوار سے۔ اس طرح پیو نی خدمت کری کے تاں مرے ہو۔ یارا، مکی تو اج اس چیز دا احساس ہویا کہ اگر میں ڈاکٹر بنیا تو کس طرح بنیا؟ ماڑے پیو دن رات محنت کری کے مکی پالی پوسی کے وڈا کیتا اور مکی اس مقام تے پہنچایا۔ مکی انہاں نی قدر نہیں ہوئی۔ تو بالکل ٹھیک آخنا مٹھو۔ میں اجے گیساں، اجے گیساں اپنے پیو کول، اس کول معافی منگساں۔ شکر ہے تہاڈیاں اکھاں کھلی گئیاں نے اس دنیا پر۔ نہیں تے تہاڑا پیو اگر تہاڑے پر راضی نہ ہووے نا، تو بھاویں ڈاکٹر بن، بھاویں انجینئر بن، بھاویں منسٹر بن، بھاویں وزیر اعظم بن، تہاڑی کوئی اوقات نہیں ہون لگی ہے، میں تکی دس سکنا۔ تے او بڑے بے غیرت لوک ہونے نے، جیہڑے آخنے تو فلانے نا پتر ہے، تو فلانے نا پتر ہے۔ اوئے لکھ دی لعنت ہوئے ایسے لوکاں پر۔ مٹھو، تو بالکل ٹھیک آکھیا یارا، میں ہنے جلنا، میں اپنے پیو کول معافی منگ۔ چل۔ ابا جی، ابا جی۔ شکر ہے ماڑے اللہ، تو اس دنیا پر اس کی ہدایت چائی دتی، سبب تو مکی بنایا۔ اسے طرح ہر بندے کی ہدایت تے نیک رستے پر چلنے کی توفیق عطا فرما۔ آمین۔ یا اللہ، مکی موت چائی دے۔ ماڑے کیڑی غلطی ہوئی گئی ہے؟ اج ماڑا پتر مکی اپنا ابا مننے آستے تیار نہیں۔ او مکی پڑوسی آخنا۔ یا اللہ، ماڑے کیڑی غلطی ہوئی گئی، مکی کیڑی غلطی دی سزا مل رہی ہے؟ میں تاں اس دی پرورش وچ کوئی کمی نہیں کیتی، اپنے خون پسینے نال اس دی پرورش کیتی ہے۔ یا میرے مالکا، مکی معاف کر دے۔ یا اللہ، مکی معاف کر دے، مکی موت چا دے، مکی موت چا دے، یا اللہ۔ ابا جی، ابا جی، ابا جی۔ کیا ہویا ماڑا پتر؟ ابا جی۔ کیا ہوئی ماڑا پتر؟ نہ رو۔ ابا جی، مکی معاف کرو۔ ابا جی، ماڑے کول غلطی ہوئی گئی۔ او کیا غلطی ہوئی ماڑا پتر؟ میں تساں کی اپنا پیو نہ سمجھنا سیا۔ میں دنیا نی نظر وچ ایک ڈاکٹر اپنے آپ کی سمجھنا سیا، ایک بہت اچھے طبقے نا سمجھنا سیا۔ میں تساں کی پیو آخنے نال بھی ایک کر محسوس نہ کرنا سیا کہ ماڑا پیو ہے، موچی آ۔ ابا جی، اج ماڑیاں اکھاں کھلی گیاں۔ ابا جی، مکی معاف کری سٹو۔ اج میں پوری دنیا چ آکھساں کہ ماڑا پیو موچی آ، مکی فخر ہے کہ ماڑا پیو موچی آ۔ ابا جی، ابا جی، میں تساں کی اپنے ہتھاں نال پوری دیساں ابا جی۔ ابا جی، تساں کم کرسو۔ ابا جی، میں بھی تساں نال ہی کم کرساں ابا جی۔ او نہیں ماڑا پتر۔ ابا جی، ابا جی، ابا جی، مکی معاف کری سٹو۔ میں پوری دنیا چ ابا جی اعلان کرساں ابا جی کہ تساں ماڑے ابا، مکی فخر ہے۔ ابا کیوں تے ابا جی۔ او میں پتر تکی معاف کری سٹیا۔